ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 8-ئاينىڭ 19-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، سىز بىز داۋاملىق ئادەتلەنگەن ۋەزىيەتنىڭ سىرتىدا يېتىپ كەلگەن بىر ۋەزىيەت. بۈگۈن رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرىيە تور بېتى 19-كۈنى دېدىكى، جۇڭگودا دۇڭتىڭخۇ، يەنى دۇڭتىڭ كۆلى دېگەن بىر كۆل، ئەنخۇيدىمۇ، خۇنەندىمۇ؟ مۇشۇ كۆل دەيدۇ. بىر ئاي بۇرۇن لىپمۇ-لىق سۇ بىلەن، لىپمۇ-لىق سۇ بىلەن توشۇق ئىدى دەيدۇ. بىر ئايدىن كېيىن بۇ كۆل قۇرۇپ كېتىپ، ھازىر يايلاققا ئايلىنىپ قالدى دەيدۇ. بۇ ھەقىقەتەن دەھشەتلىك بىر ئەھۋال، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئىككى كۈندىن بېرى توختىماي سۆزلەپ كېلىۋاتقان ھالقىلىق پەيتلەر تور بېتى تەيۋەننىڭ چاڭجياڭ دەرياسىنىڭ سۈيى قۇرۇپ كەتتى دەيدۇ. قۇرۇپ كەتتى دېگەندە ئۈزۈل-كېسىل ئەمەس، كۆرسەتكەن سۈرەت خەۋەرلىرىگە قارىسىڭىز، چاڭجياڭ دەرياسى يەنە بىر باشقا كۆۋرۈك باركەن. شۇ كۆۋرۈكنىڭ ئاستىدىكى يەر سۇنىڭ ئۈستىگە، سۇ يوق، سۇنىڭ ئۈستىگە چىقىپ قالدى دېگەن گەپتە ھېسابتا ئەمدى. سۇ يوق، ئەسلى سۇ تۇرىدىغان يەر ئۈستىگە چىقىپ قالغان گەپ. چاڭجياڭ دەرياسىنىڭ. ئاندىن جاڭنىڭجياڭ دەيدىغان تارماق ئېقىنى باركەن چاڭجياڭ دەرياسىنىڭ. بۇ دەريادا بۇرۇن 10 گەز ئېگىزلىكتە يەرگە تولۇپ سۇ ئاقىدىكەن. ھازىر بۇ سۇ 4 گەز چوڭقۇرلۇققا چۈشۈپ قالدى. ياكى دەريا ئىدى تۈنۈگۈن، بۈگۈن ئۆستەڭگە ئايلىنىپ قالدى دېگەن گەپ. بۇمۇ خەتەرلىك، ۋەتەنداش. بۇ ئىككى خەۋەر. ئۇنىڭدىن كېيىن ئاندىن سۇ شاۋخۇ دېگەن ھازىر كەلدى، 3 سائەت بۇرۇن. بۇ قېتىم ب د ح دا رەئىس شى جىنپىڭ بىلەن لى كېچياڭ ئۆرۈدەشتى دەيدۇ. نېمە مەسىلە دېسىڭىز، ھەربىي قورال-ياراغلار تەييارلىقى ياكى ئۇرۇشقا تەييارلىق مەسىلىسى بويىچە ئىككى دۆلەت رەھبىرى ئۆرۈدەشتى دەيدۇ. ئۇنىڭ كەينىدىن يەنە شۇ خەۋەرگە بىر كىچىك خەۋەرنى قوشۇپ قويۇپتۇ. بۇ خەۋەردە نېمە دېيىلدى دېسە، ياپونىيە يېقىندا دەيدۇ. ياپونىيە يېقىندا دېدىكى، بىز جۇڭگونىڭ دېڭىز ئارمىيەسىنى 8 مىنۇت، 8 مىنۇت ئىچىدە پاك-پاكىز تارمار قىلىمىز. ئېنىڭغا ۋەتەندىشىم، سىز 2 مىنۇتنى قوشۇپ قويۇڭ، مەن بىلەن بىللە ئىككىمىز بىر 2 مىنۇتنى قوشۇپ قويايلى. قوشۇپ قويساق قانچە مىنۇت بولىدۇ؟ 10 مىنۇت بولىدۇ دېگەن گەپ. ياپونىيە 8 مىنۇت، 10 مىنۇت ئىچىدە جۇڭگونىڭ دېڭىز ئارمىيەسىنى بىتچىت قىلىمەن دېدى. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەممۇ مۇشۇنىڭغا يېقىنراق كېلىپ تۇرىدۇ ئەمدى ھېسابتا. شۇنداق قىلىپ، ۋەزىيەت ھازىر مۇشۇ يەرگە چۈشتى دەيدۇ. ئاندىن ئۈچىنچى خىل ۋەزىيەت. سىز ئەنسىرەيدىغان، سىز تەسەۋۋۇر قىلىدىغان، سىز بىز قورقىدىغان بىر ۋەزىيەت. بۈگۈن ئۈچ كۈنچە بولدى، ۋەتەندىشىم. بۇ ئۈچ كۈن ئىچىدە يېتىپ كېلىۋاتىدۇ. ئاساسلىق بۇنى يەنە كېلىپ تەيۋەندە نەشر قىلىنىدىغان ياكى تورغا چىقىدىغان ھالقىلىق پەيتلەر، ئۇنىڭدىن كېيىن ئاندىن پۇلغا قارايدىغان يىللار. ئىشەنچلىك تور بەتلىرى سۆزلەۋاتىدۇ. ھازىر كامپۇچىيەدە سىخانوك پورتىدا دېڭىزدا ۋەھشىيانە بىر ھەرىكەت، ئادەم بېدىكچىلىكى، ئادەم سېتىش. تېگىنى ئېيتساق، ۋەتەنداش، ئادەم بېدىكچىلىكى، چۈشەندىڭىزمۇ؟ ئادەم سېتىش. ھازىر 3-4 كۈندىن بېرى كېلىۋاتىدۇ بۇ تور بەتلىرى، بىر يىغىنچاقلاپ، بىر ئۇقۇم شەكلىگە، بىر ماقالە شەكلىگە كەلتۈرۈشكە بولمىدى بۇنى. ئەمدى ماقالە شەكلىدە خەۋەر كېلەرمىكىن دەپ شۇنى ساقلاپ ئولتۇردۇم سىلەرگە يەتكۈزۈش ئۈچۈن. بۇنى دەپ باقسام، مەسىلەن، تەيۋەندىن دەيدۇ 61 كىشى. تەيۋەننىڭمۇ، شياڭگاڭنىڭمۇ، ئاساسلىقى شياڭگاڭدىن ئالدانغان ئادەملەر، تەيۋەندىن ھەتتا ئالدانغان ئادەملەر. ھازىر قارىغاندا تەيۋەندىن بىر ئالدانغان بىر نەپەر بالا 19 ياشلىق بالا ئىكەن. ئۇ ئۆزىنىڭ 18 ياشلىق ساۋاقدىشىنى كامپۇچىياغا ئېلىپ بېرىپ، ئالداپ بېرىپ، 180 مىڭ يۈەنگە سېتىپتۇ. بۇ 180 مىڭ يۈەن خىتاي پۇلىمۇ، تەيۋەن پۇلىمۇ، ياكى دوللارمۇ، ئېنىق بىر نېمە دېدى، 180 مىڭ يۈەنگە سېتىپتۇ. ئۇنىڭ قولىدىن ئېلىپ بۇ بالىنى 180 مىڭ يۈەنگە سېتىپ ئالغان ئالغۇچى يەنە بىر تەرەپكە 380 مىڭ يۈەنگە سېتىپتۇ. ياكى 380 مىڭ دوللارغا سېتىپتۇ دەيلى. بۇ بالىنىڭ ئىز-دېرىكى يوق. قەيەرگە كەتتى؟ قەيەر؟ بۇ مۇمكىن ئەمەسقۇ، ۋەتەندىشىم. يوق، يوق. ھازىر بۇ بالا قولغا ئېلىندى، ھېسابتا قۇتقۇزۇپ قېلىندى دېيىلىۋاتىدۇ. بۇ 19 ياشلىق بالىنى ئىقرار قىلمايۋاتىدۇ دېگەن خەۋەرنى بەردى تور بېتىدە، ۋەتەنداش. مۇشۇنداق ئېيتقاندا، يەنە بىر شياڭگاڭلىق. ئۇ شياڭگاڭلىق بالىنىمۇ كامپۇچىياغا سىخانوك پورتىدىكى ئادەم ئەتكەسچىلىكى ئورنىغا سېتىپ، 6 ئاي دېدىمۇ، 2 ئاي دېدىمۇ، مۇشۇ ئارىلىقتا ئىز-دېرىكى تېپىلغاندىن كېيىن، ئۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلغاندا، ئۇ 500 مىڭ شياڭگاڭ پۇلى تەلەپ قىپتۇ. سەن 500 مىڭ شياڭگاڭ پۇلىنى بەرسەڭ، مەن بۇ بالىنى ساڭا قايتۇرىمەن دەپ. دەھشەتلىك، ۋەتەندىشىم. دەھشەتلىك. مەن مۇشۇ سۆزلەۋاتقاندا خىيالىڭىز نېمە كەلدى، ئۇيغۇرۇم؟ نېمە كەلدى، ئۇيغۇر؟ ئويلاپ بېقىڭا. 2 مىليون ئۇيغۇرنى ئېلىپ كەتتى دەۋاتىمىز بىز 3 يىلدىن بېرى. 2018-يىلى 9-ئاينىڭ 21-كۈنىدىن باشلاپ پويىزنى 7 كۈن توختىتىپ، 2 مىليون ئۇيغۇرنى ئېلىپ كەتتى ئىچكىرى خىتايغا دېدۇق. قېنى؟ دەپ كىم سوئال قويدى، ۋەتەنداش؟ بىلىدىغانلار سىز بىلەن بىز تور بېتىدە دەۋاتىمىز بۇنى. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلاردىن ئېلىپ كەتكەن ئۇيغۇر ياشلىرى، ئۇيغۇر قىزلىرى قېنى؟ يېقىندا مەن سىلەرگە سۆزلىگەن لېكسىيەدە زەنجىرلەنگەن ئايال دېگەننى تەكشۈرگەن بىر مۇخبىر ھازىر قېچىپ ئامېرىكىغا كەلدى، ۋەتەندىشىم. ھازىر قېچىپ بېيجىڭ، جۇڭگودا تۇرالماي قېچىپ ئامېرىكىغا كەلدى. ئۇنىڭ يازغان بىر خەۋىرىنى ھازىر ساقلاغلىق، ئەگەر ئۆچۈپ كەتمىگەن بولسا، خۇدا ساقلىسۇن، ساقلاغلىق دېدىكى، زەنجىرلەنگەن ئايال، بىر ئايال پاش بولغىنى، بىر ئايال ھازىر بىر دەريانىڭ ئېقىنىدا جەسەت دەيدۇ. ئاياللارنىڭ جەسىتى بىلەن توسۇلۇپ قالدى بىر دەريانىڭ ئېقىنى دەيدۇ. ئاشۇ ئادەم، زەنجىرلەنگەن ئايالنى پاش قىلغان ئادەم قېچىپ ئامېرىكىغا كەلدى، جۇڭگودا تۇرالمىدى. دېمەك، بۇنى پاش قىلىشقا بولمايدۇ دېگەن گەپ. ھازىر مەن دەۋاتقان كامپۇچىيەدىكى سىخانوك پورتىدا بولۇۋاتقان ئىشنى كامپۇچىيەنىڭ ئەسكىرىي قىسىملىرى، ساقچى قىسىملىرى بىرلىكتە ئىشلەۋاتقان گەپ. ھەتتا دەريادا ئۆزىنى تاشلاپ ئۆتكەن بۇ ياققا، قېچىپ كەلگەن بۇ ياققا، بۇلار كۆچمەنلەر ياكى دەريادىن چېگرادىن ئۆتكەن ئادەملەر. بۇ ئادەملەر سېتىلمايدۇ، يۆتكەلمەيدۇ، پۆتكەلمەيدۇ دېگەن تەشۋىقاتنى يەنە كامپۇچىيەنىڭ ساقچى ئىدارىسى ئوتتۇرىغا چىقىرىۋاتقان گەپ. ئەمەلىيەتتە ئادەم بېدىكلىرىگە ئاپىرىپ بېرىۋاتقان ئادەملەر. ھازىر بۇ تۇرالغۇنى ئەمدى پۇلغا قارايدىغان يىللار قانداق تەسۋىرلىدى؟ بىرما، بېنگال، پاكىستان، جۇڭگو، ھەتتا شاڭخەيگىچە تۇتىشىدۇ دەيدۇ. جۇڭگو، تەيۋەن رايونى، تايلاند، بىرما، مالايشىيا. ئەمدى بولدى كەتتىما؟ ئەمدى بۇنىڭ ئىچىدە بۇلار سىخانوك پورتىدىن تايلاندقا، دېڭىز ئارقىلىق تايلاندقا يۆتكىلىدىكەن. تايلاندقا يۆتكەلگەن قولى باغلانغان بىر كىشىنى كۆرسەتتى. بۇ كىشى قارا تەنلىك، 40 ياش، 45 ياشلار ئەتراپىدا قارا تەنلىك. بۇ كىشىنى تايلاندتىن ئەرەب دۇنياسى دۇبەيگە يولغا سالىدىكەن، ۋەتەندىشىم. خۇداغا شۈكۈر. ئۇيغۇرنىڭ چىرايىنى تېخى كۆرمىدىم مەن. ئىككى چىراي، ئىككى خىل چىراي كۆرسەتتى. تەيۋەنلىك دېدى. قارىسىڭىز ھەممىسى خىتاي. ئۇمۇ 10-20 بالا. شياڭگاڭلىق دېدى. ئۇمۇ 30-40 بالا. ھەممىسى شياڭگاڭلىق، چىراي خىتاي. لېكىن بۇلارنىڭ ئارىسىدا خۇدا ساقلىسۇن، ئۇيغۇر كۆرۈنمىدى. خۇداغا مىڭ شۈكرى، ۋەتەنداش. لېكىن قېنى؟ بىزنىڭ 2 مىليون ئادىمىمىز قېنى؟ ئېنىڭ كەينىدە ئېلىپ كېتىۋاتقان ئۇيغۇرنىڭ ياش ئوغۇل-قىزلىرى قېنى؟ ھازىر بۇ كامپۇچىيەدىكى ۋەقە ئەۋج ئېلىپ، يېقىندا بىر خەۋەردە تور بەت ۋىدېئو فىلىمدە ئامېرىكا ئارىلىشىدىغان بولدى بۇ خەۋەرگە، بۇ ۋەقەگە دېدى. لېكىن ئامېرىكىنىڭ ئارىلىشىدىغانلىقى، ئارىلاشمايدىغانلىقى توغرىسىدا باشقا خەۋەر چىقمىدى. دەھشەتلىك. يەنە ئېيتاي، بۈگۈن ھازىر 19-كۈنى بەرگەن خەۋىرىدە جىددىي پەيتتە، يەنى ھالقىلىق پەيتلەر بۈگۈن 19-كۈنى بەرگەن خەۋىرىدە نېمە دېدى؟ ھازىر سىخانوك پورتىدىن تايلاندقا يۆتكەلگەن ئادەمنىڭ سانى 1500. بۇ تەيۋەنلىكمۇ ياكى شياڭگاڭلىقمۇ ئۈزۈپ ئېيتمىدى. يۆتكەلگەن ئادەم 1500 غايىب. ئەمدى بۇنىڭ تەكتىنى نېمە دېدى؟ پۇلغا قارايدىغان يىللار قانداق چۈشەدى؟ بۇنىڭ تەكتىنى مۇنداق چۈشەدى، ۋەتەنداش. بۇ ئۆلكىلەر باش ساناپ ئۆتكەن ھېلىقى دۆلەتلەر ھەممىسى جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىگە تۇتاشقان دۆلەتلەر. ھازىر كامپۇچىيەنىڭ سىخانوك پورتى ئەتراپىنى كۆرسەتتى. ئۇنى سېلىنغان ئۆي ئىمارەتلەر، ھەممىسى قۇيرۇقلۇق ئۆي ئىمارەتلەر. ھازىر جۇڭگودا پۇل چاتاق بولۇپ، بانكا چاتاق بولۇپ، باشلانغان قۇرۇلۇش يېرىم يولدا، يېرىم يولدا توختاپ قالدىغۇ. قېپ قالدى. يا پۇل بېرىپ ئۇنى قۇرۇلۇشنى داۋاملاشتۇرمىدى، يا پۇل بەرمەي قويمىدى. ھازىر قۇرۇلۇش توختاپ قالغاندەك، ھازىر كامپۇچىيەدە خىتاينىڭ مەبلىغى بىلەن سېلىنغان ئۆي ئىمارەتلەر يول يولدا، يول يولدا. قايتا خەجلەيدىغان پۇل يوق، توختاپ قالدى، دەپ ئۆزى دېدى. پۇل نېمە، جىددىي پەيتلەر، ھالقىلىق پەيتلەر تور بېتى توختاپ قالدى. ئاندىن سىخانوك پورتىدىكى ئادەم سېتىش بېدىكلىرى، ئادەم سېتىپ تاپىدىغان پۇل، خەجلەيدىغان پۇل، ئاندىن يىغىدىغان، قاچىلايدىغان دوللار. بۇ پۇلنىڭ مەنبىيى جۇڭگودىن كېلىدۇ دەيدۇ. جۇڭگو بۇ يەرگە مەبلەغ سالدى. بىر يول، بىر بەلباغ پۇلى مۇشۇ يەردە خەجلىنىۋاتىدۇ. يەنى كامپۇچىيەنىڭ سىخانوك پورتىدىكى پۇل پەزلىكنى جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى كەلتۈرۈپ چىقاردى. ئەتكەسچىلىك مۇشۇ يەردە، ئادەم بېدىكچىلىكى مۇشۇ يەردە، ئادەم ئوغرىلاپ ئالداپ كېلىپ سېتىش مۇشۇ يەردە دەپ، بۈگۈن 19-كۈنى ھالقىلىق پەيتلەر تور بېتى ئاشۇنداق چۈشەندۈردى، ۋەتەنداش. ئەمدى مەن باشتا ئېيتتىم، بىز ئەنسىرەيمىز، بىزنىڭ 2 مىليون ئۇيغۇر قېنى؟ ئۇنىڭدىن كېيىن ئېلىپ كەتكەن ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىزلىرى قېنى؟ نەگە كەتتى؟ سىز بىز سۈرۈشتە قىلالمايمىز. ھازىر تەيۋەن جېنىدا دۆلەت تۇرۇپ سۈرۈشتە قىلالمايۋاتىدۇ بۇ ئىشنى، ۋەتەنداش. شياڭگاڭغا سۈرۈشتە قىلالمايدۇ، ھوقۇقى يوق. شياڭگاڭنىڭ ھوقۇقىنى تارتىۋالدى. شياڭگاڭدىن ئالداپ كېتىلگەن ياشلار سەپلا 18، 19 ياشلار، قىزلار، ئەرلەر، ئوغۇللار ھەممىسى كامپۇچىيە سىخانوك پورتىغا ئېلىپ كېتىلگەن. ئادەم بېدىكلىرى سېتىلىدۇ، قولدىن قولغا سېتىلىدۇ. مەن دېدىمغۇ، بىر قارا تەنلىكنى تايلاندتىن دۇبەيگە، قولى كەينىگە باغلاقلىق دۇبەيگە ئېلىپ كېتىلىۋاتقان ئادەمدەك كۆرسەتتى. غىل-پاللا، ۋەتەندىشىم. ھازىر سىزنىڭ، بىزنىڭ دەردىمىز يېتىپ ئاشاتتى. ئەمدى بۇ ئادەملىرىمىز نەدە دەپ سوئال قويدۇق، نەدىلىكىنى بىلمەيمىز. ئۆتكەندە سۆزلىگەن سۆزلىرىمىزنى ھەربىي رايوندا تەجرىبىگە ئىشلەتتىڭمۇ، خىمىيەلىك قوراللارغا ئىشلەتتىڭمۇ دېدۇق. ئەمدىلىكتە كۆرىسىز، مانا ئەمدى بۇ بېدىكچىلىك ئوتتۇرىغا چىقتى. يەنە بۇنىڭ كەينىدە جۇڭگو. يەنە بىر خەۋىرىم بار، ئىزدەيمەن، ئەتە ساقلاپ قويغىنىم نېمە؟ بۇنىڭدا مىڭ جەنجۇ، سابىق ساقچى مىنىستىرلىكىنىڭ باشلىقى بار، كىم ئىدى مىڭ جەنجۇ دېگەن؟ شۇنىڭ بىر ئادىمى مەخسۇس كامپۇچىيە سىخانوك پورتىدا خىزمەت قىلىدىكەن ياكى ئادەم ئەتكەسچىلىكى بىلەن شۇغۇللىنىدىكەن. بۇ مىڭ جەنجۇ دېگەن بۆرەك ۋە جىگەر، ئىچكى ئەزالارنى كېسىپ سېتىش سودىسىدا مەخسۇس ئۇيغۇرىستاندا ئۇيغۇر قولغا ئېلىنغان ئۇيغۇر ياشلىرىنى تىرىك تۇرغۇزۇپ، ئوپېراتسىيە قىلىپ، ئۇنىڭ بۆرىكىنى، جىگىرىنى ساتقان، ئادەم ئەتكەسچىلىكى بىلەن شۇغۇللانغان جۇڭگونىڭ ساقچى مىنىستىرى مىڭ جەنجۇ. ھازىر شۇنىڭ ئادىمى كامپۇچىيە سىخانوك پورتىدا دېگەن گەپ كەلدى. مەن بۇنىڭ يازما خەۋىرى كەلمىگەچكە، ھازىر ئومۇملاشتۇرۇپ سىزگە سۆزلەپ بەردىم، ۋەتەنداش. بۇ ۋەزىيەت مانا مۇشۇنداق ۋەھشىيانە قىياپەتتە. ھازىر سىز بىز دىققەت قىلىۋاتقان سىياسىي ۋەزىيەتتە ئەمەس، سىياسىي ۋەزىيەتنىڭ سىرتىدا يېتىپ كېلىۋاتقان ئىجتىمائىي جىنايەتكە باغلىنىشلىق ۋەزىيەت. ۋەتەندىشىم.